دا پیر جݙاں برصغیر پاک و ہند اچ اے جوان آئے، کلھا ہا، جݙاں ایندا جنازہ چویے، 90 لکھ ہندو تے سکھ کوں محمد عربی دا کلمہ پڑھائی ویندا۔ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ فرمیندن کہ رب نے موقع ݙتا، میں حج بیت اللہ واسطے ڳیا، کعبے شریف دا طواف ودا کرینداں، ݙٹھیمی ہک جوان ودے، کعبے شریف دا طواف ودا کریندے تے آہدا ودے، لبیک اللہم لبیک۔ غیب کنوں آواز آندی ہے، لا لبیک ولا سعدیک۔ اے کھڑا آہدے، لبیک اللہم لبیک، ربا میں حاضر، ربا میں حاضر۔ قدرت ولوں آواز آندی ہے، لا لبیک ولا سعدیک۔ اوئے بدبختا، چخے تھی ونڄ، نکل ونڄ، نہ تیݙی حاضری قبول ہے، نہ تیݙی عبادت قبول ہے، کوئی تیݙی نیکی اللہ دی بارگاہ وچ قبول نہیں۔ حضرت فرمیندن، ہک سال گزریا، ݙوجھے سال میں آیا، ݙیہداں او جوان طواف ودا کریندے تے آہدا ودے، لبیک اللہم لبیک۔ ولا وی اوہا آواز آندی ہے، لا لبیک، لا لبیک، تیݙی کوئی نیکی اللہ دی بارگاہ وچ قبول نہیں۔ گزردیں گزردیں 7 سال دا عرصہ گزر ڳیا۔ حضرت فرمیندن، ہک دیہاڑ میں اوں کولوں پچھم، وے جوانا، ستواں سال تاں ہے، میکوں ݙیہدیں، اللہ ڄاݨے کتنا عرصہ گزر ڳئے تیکوں، توں لبیک اللہم لبیک دے ترانے پڑھدیں تے آواز کھڑی آندی ہے، لا لبیک۔ کیڑھا گناہ کیتئی، کیڑھی غلطی کیتی جو اتھاں وی تیݙی توبہ قبول نہیں، ایں در دی وی تیݙی حاضری قبول نہیں؟ او جوان رو پئے، رو کے میکوں آہدے، جوانا، چہرے کولوں بڑا نیک نظردئیں، اللہ دا ولی لڳدئیں۔ ہݨ میں تیکوں اپݨے دل دی ڳالھ سݨاواں، میں او بدبخت ہاں جو میݙی اماں میݙے اتے ناراض ہے، اماں ناراض ہے، نہ میݙی حج قبول ہے، نہ میݙا روزہ تے نمازاں قبول ہے۔ حضرت فرمائے، جوانا، اگر اماں ناراض ہے، اے ݙسا اماں زندہ ہے؟ زندہ ہے تاں اوکوں منا چا۔ او آہدے، جی ہا، اماں ہے وی زندہ، جیندی ہے، لیکن اماں منیندی نہیں۔ حضرت فرمائے، میکوں گھن ڄل، میں تیݙی اماں کوں، ٻڈھڑی ہے، اماں جو ہے، اماں ساریں دی اماں ہوندی ہے، میں ڄل کے اوکوں منت کرینداں، ہو سڳدے متاں تیݙے بخت جاڳ پوون، تیݙے نصیب، تیݙے بھاڳ کھل پوون۔ حضرت فرمیندن، او جوان میکوں گھن کے ڳیا، اوندے دروازے تے پہنچے، اوں دروازہ کھڑکائے، اندروں ضعیف، نحیف، کمزور، لاغر آواز ٻڈھیپے دی، ٻڈھڑی اماں آہدی ہے، کون ہے میرے دروازے تے؟ من علی الباب، کون ہے میرے دروازے تے؟ اے آہدے، اماں دروازہ کھول، اجازت ݙے، میں تیݙا فلاں والا پتر ملݨ واسطے آیا کھڑاں۔ او ماں آہدی ہے، بدبختا، چخے تھی ونڄ، ہٹ ونڄ ایں دروازے کولوں، ولا آیا کھڑیں میرے اتے ظلم کرݨ واسطے۔ حضرت فرمیندن، جوان کوشش کیتی، اماں اجازت ݙے ݙتی، میں وی کٹھے اندر پہنچے۔ تے میں ݙٹھیمی او ٻڈھڑی ٻیٹھی ہے بسترے تے، سبڑ اچ ولھیٹی ہوئی۔ تے اے جوان اپݨی اماں دے اڳوں معافی منگدے، اماں میکوں معاف کر ݙے، اماں میرا قصور میکوں معاف کر ݙے، اماں میری خطا میکوں معاف کر ݙے، اماں میری لغزش تے غلطی میکوں معاف کر ݙے۔ ماں آہدی ہے، جوانا، توں معافی دے قابل نہیں، میں تیکوں معاف نہیں کریندی۔ حضرت فرمیندن، میں چا پچھیمی، اماں، اے ہے تاں تیݙا پتر، ہے تاں تیݙا لخت جگر، کیڑھی ڳالھوں ایندے اتے ناراض ہیں جو توں ایکوں معاف نہیں کریندی؟ ستواں سال تاں ہے، میکوں ݙیہدیں، اے بیت اللہ شریف دا طواف ودا کریندے، اے پڑھدے لبیک اللہم لبیک، قدرت ولوں آواز آندی ہے، لا لبیک ولا سعدیک۔ او ٻڈھڑی ماں رو پئی ہے، او آہدی ہے، جوانا، اے میرا پتر او ظالم ہے جو ہک ݙینہوار رمضان شریف دا مہینہ ہا، ݙوپہریں دے ٹائم کوں نشے دی حالت دھت شراب پی کے اے ݙوپہریں کوں آئے، میکوں آکھے دی اماں روٹی پکا ݙے۔ میں آکھیمی، میں تیکوں رمضان شریف دے مہینے ݙوپہریں کوں روٹیاں کھواواں، ݙیہاڑے قیامت دے میدان محشر وچ اپݨے آقا کوں کیا منہ ݙکھیساں؟ محبوب کوں کیا منہ ݙکھیساں؟ میں انکار کیتیمی، ایں تنور ٻالیے، جیلے تنور دی بھا بھڑکی ہے، ایں میکوں آکھیا، اماں روٹی پکا ݙے۔ میں آکھیمی، میں تیکوں روٹی نہیں پکا ݙیندی۔ ایں میکوں چا کے ٻلدے تنور اچ سٹ ݙتا۔ جوانا، اگر نبی دی شریعت اجازت ݙیوے ہا تاں میں تیکوں زخم ݙکھاواں ہا۔ اڄݨ تئیں او زخم کھڑن جیڑھے بھا دی وجہ کولوں۔ حضرت رو پئن، فرمائے نے، جوان توں ڄاݨ، تیرا نصیب ڄاݨے، میں کجھ نہیں آکھ سڳدا۔ جیلے معین الدین چشتی اجمیری ایویں ہٹݨ پئن، او ٻڈھڑی اماں ݙیکھ کے آہدی ہے، جوانا، چہرے کولوں سید لڳدائیں، آل رسول نظردائیں، اچھے خاندان دا فرد ہیویں، تیݙے آئے کوں میں تیکوں خالی نمی ولیندی۔ توں گواہ تھی ونڄ، میں اینکوں معاف کر ݙتے۔ حضرت فرمیندن، جیلے اوں ٻڈھڑی اماں نے اینکوں معاف کیتے، ولا جو اے آئے کعبے شریف دا طواف ودا کریندا، تے اے ودا پڑھدے، لبیک اللہم لبیک، قدرت کولوں آواز آندی ہے، اے اڄ دی حاضری وی قبول ہے تے پچھلیاں حاضریاں وی قبول ہے۔ اینکوں اللہ دا قرآن آہدے، وبالوالدین احسانا، او میاں، والدین نال حسن سلوک نال پیش آ۔ والدین تیرے اتے راضی، تیری نماز وی قبول۔ والدین تیرے اتے راضی، تیرا روزہ وی قبول۔ والدین تیرے اتے راضی، تیرا حج بیت اللہ وی قبول۔ او ݙیکھ، او صحابی رسول ہے، جیندا ناں علقمہ ہے، مرض الموت اچ مبتلا ہے، سکرات لڳی ہوئی ہے، جند نہیں پئی نکلدی ہے۔ کہیں صحابی نے ݙسائے، میرے آقا تشریف گھن ڳئن، محبوب وی جوان دے سرہانے ٻیٹھن۔ سئیں نے پچھے چا، ایں علقمہ دی اماں زندہ ہے یا ایندا ٻڈھڑا ابا؟ ݙسایا ڳیا، آقا، ایندی اماں زندہ ہے۔ سئیں نے فرمایا، اونکوں سݙاؤ۔ پیغام پہنچے اللہ دے محبوب دا، او ٻڈھڑی اماں تشریف گھن آئی ہے۔ سئیں ٻیٹھے، فرمیندن، اماں، اے علقمہ تیرا کیا لڳدے؟ محبوب، اے میرا پتر ہے۔ سئیں فرمایا، اماں، توں ایندے اتے راضی ہیں، ناراض ہیں؟ آقا، میں ایندے اتے ناراض ہاں۔ سئیں فرمایا، کیوں؟ محبوب، عورتیں دی عادت ہوندی ہے، گھر وچ کوئی الارا بلارا تھی پوندے، اچی جھکی ڳالھ۔ ایندی گھر والی دا تے میرا کہیں ڳالھ تے جو توں تکرار تھی پووے ہا، اے ہمیشہ گھر والی دی سائیڈ گھندا ہا، میکوں برا بھلا آہدا ہا۔ محبوب، میں ایندے اتے ناراض ہمی۔ اللہ دے محبوب نے فرمایا، میرے غلامو، ونڄو جنگل وچوں کاٹھاں کٹھیاں کر آؤ، لکڑیاں کٹھیاں کر آؤ۔ بھا جلائی ڳئی ہے، جیلے بھا دا چیخا بھڑکے، اماں ݙیکھ کے پچھدی ہے، محبوب، اے بھا کیندے واسطے؟ سئیں فرمایا، تیرے ایں پتر کوں ٻلدی بھا اچ سٹݨے سے۔ آقا، میرے پتر کوں ہی بھا اچ؟ سئیں فرمایا، جی ہاں۔ آقا، میرا پتر کہیں طرح بھا کولوں بچ وی سڳدے؟ سئیں فرمایا، اماں، ہاں، ہک صورت ہے، جے توں اینکوں معاف کر ݙیویں، جے توں اینکوں معاف چا کریں تے اے بھا کولوں بچ سڳدے، ورنہ خدا دے نزدیک وی ایندی سزا ایہا بھا ہے، میں محمد مصطفیٰ دے نزدیک وی ایندی سزا ایہا بھا ہے۔ ٻڈھڑی اماں آہدی ہے، سوہݨا، تساں گواہ تھی ونڄو، میں اپݨے پتر کوں معاف کیتم۔ بس اماں آکھے، میں معاف کیتم۔ علقمہ دی زبان وچوں ہا، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کلمہ پڑھیس تے روح پرواز کر ڳئی۔ سبحان اللہ۔ پیو ماں دا نافرمان جے جیݙا وݙا عبادت گزار ہووے، اللہ دے ہاں اوندی کوئی نیکی قبول نہیں، جتنے دی پیو ماں کوں راضی نہ کریسی۔